بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أيها الإخوة الكرام، ومرحبا بكم مرة أخرى إلى فقرة من فقرات تعلم اللغة الفرنسية مع كتاب بيالير إي كومبخوندر كالعادة. إذا طبعا كنا قد وصلنا إلى لا سيلاب أو، وممكن نقول لوسون أو، نتكلم عن المقطع اللفظي الذي ينطق دفعة واحدة طبعا بدون تقطع، إذا نقول أو، أو كما عندنا هنا نقول بو، لا نقول مثلا بو أو كما ذكرنا في المسابق. نتكلم عن مقطع لفظي يسمى لا سيلاب، أو بيان أون بارل دي سون أو، أو نتكلم عن الصوت أو. لو سون مثلا أو، إذا نتكلم عن الصوت أو، إذا نتكلم عن الصوت. إذا طبعا أو هو صوت من الأصوات. إذن طبعا كنا قد وصلنا إلى هنا، كما نلاحظ كما ذكرنا رأينا أو، كو، مو، بو، دو، لاكور، لاكور، ثم لابوبي، ثم في الأخير عندنا لابول، لابول، لابول. أو ثم عندنا كو، سي، او، اي، سي، او، اي، كو. ثم عندنا مو، ثم عندنا بو، ثم عندنا دو، ثم لا كور. لا كور. ثم لا بوبي.
La poupée. Thumma la poule. La poule. لا بول. ثم نكمل مع هذه الكلمات كما نلاحظ. Nous prenons tout d'abord la première image et on pose la question qu'est-ce que c'est. نأخذ الصورة الأولى ثم نطرح السؤال ما هذا. On pose la question qu'est-ce que c'est. ما هذا. C'est la poule. C'est la poule. C'est la poule avec ses poussins. Ses poussins. إذا نتكلم عن الدجاجة مع فراخها. Voilà, c'est la poule avec ses poussins. Ses poussins. Voilà, ce sont les poussins. إذا نتكلم عن الفراخ. On a ici la poule. Le mot poule, comme nous le voyons, comprend le son ou. On dit pou. Pou. La poule. La poule. Après, on a la deuxième image, comme nous le voyons, on pose la question, que représente-t-elle? Idem, ma dit ou mette la dessoura. Ou bien, on pose la question d'une autre manière, en disant, qu'est-ce que c'est? Ou notre assou al bitariqa okhra? Bitariqa okhra? Qa'ilina? Ma hada? Alors, c'est la poupée. C'est la poupée. La poupée comprend le son ou en disant pou, la pou, la pou, la poupée, la poupée. Si nous prenons l'image suivante et on pose la question qu'est-ce que c'est? إذا أخذنا الصورة الموالية ثم نطرح السؤال ما هذا؟ C'est la roue. C'est la roue. C'est la roue. إذا نتكلم عن عجلة. C'est la roue. De la même façon, le mot roue comprend aussi le son ou. إذا بنفس الطريقة, le mot roue, كلمة roue, comprend le son ou. إذا هذه الكلمة تتضمن هاد الصوت ou. Et l'image suivante que représente-t-elle? والصورة الموالية ماذا تمثل؟ أو بيان أون بوز لا كيستيون دون نوتخ مانيير أون ديزون كياس أون ديزون كياس أو نطرح السؤال بطريقة أخرى قائلين من يكون؟ هنا نقول كيسكو سي ما هذا؟ هنا نقول كياس من يكون؟ بيان سور سي روني سي روني كيسكو روني في؟ ماذا غني يفعل؟ بمعنى آخر ماذا يفعل غني؟ إذن كوفيتيل كوفيتيل ماذا يفعل هو؟ بيان سو غني كور غني كور لو مو كور كومبرون لو سون أو لو مو كور كومبرون لو سون أو إذن كلمة كور التي تعني يجري لمعناها يجري تتضمن صوت او. ici on a René court. هنا عندنا René يجري. l'image suivante que représente-t-elle? si nous prenons l'image suivante que représente-t-elle? c'est la mouche. نتكلم عن الذبابة. اذا نتكلم عن la mouche la mouche la mouche. le mot mouche comprend de la même façon, le son ou. إذن كلمة موش تتضمن بنفس الطريقة le son ou. كلمة موش
التي تعني ذبابة تتضمن أيضا بنفس الطريقة الصوت أو. الصوت أو. Ensuite, on a l'image suivante. Que représente-t-elle? Que représente-t-elle? C'est là. La douche. La douche. كما نتكلم عن الحمام. La douche. On peut dire René fait la douche. ممكن نقول بأن غني يفعل الحمام. غني يستحم. ممكن نقول غني prend une douche. غني prend une douche. إذن ممكن نقول غوني بأنه يأخذ حمام. On peut dire غوني prend une douche. غوني يأخذ حمام. De toute façon, on a ici la douche. إذن في كل الأحوال عندنا هنا la douche. عندنا الحمام كما نقول. Après, qu'est-ce qu'on a? On a 12 kilomètres. 12 kilomètres. إذن عندنا on a le nombre 12. On a le nombre 12. إذن عندنا العدد 12. 12. Le mot 12 comprend aussi le son OU. إذن كلمة 12 تتضمن أيضا الصوت OU. Et enfin, on a la dernière image. وفي الأخير عندنا الصورة الأخيرة. Que représente-t-elle? Que représente-t-elle? Que représente-t-elle? ماذا تمثل؟ La dernière image représente la tour. La dernière image représente la tour. Sur l'akhira tumattil burjan. Kama qulna fima sabak. La tour Hassan. Idan natkalam an burj Hassan. Al maqsoud sawma'at Hassan. Idan natkalam an bina a'ali bada shakl yusamma la tour. Idan natkalam an burj. Idan natkalam an bina a'ali yasluh lil muraqaba ila ghayr dhalik. يسمى la tour. La tour. Après, nous prenons ce paragraphe. كلمات متضمنة لهذا الصوت اللي هو OU. Alors là, on a des mots qui comprennent OU. Comme quoi? إذن عندنا كلمات متضمنة لـ OU. مثل ماذا? La balle. La balle. الكرة. إذن الكلمة المتضمنة لـ OU. C'est roule. Roule vient du verbe rouler. C'est la conjugaison du verbe rouler à la troisième personne du singulier. Idan roule hiya sarf fi'l rouler li hiya tadahraja à la troisième personne du singulier yani ma'a ad-damir thalith fi'l mufrad li huwa il ou elle ou on comme dakarna fi'l masabaq. Idan huna 'indana tab'an la bal idan natkellem 'an elle. إذا نتكلم عن الكرة في الغائب كما نقول إذا الكرة هي كلمة مؤنثة إذا كما نقول بأن غول مصرفة في البريزون إذا لو فيرب غولي إي كونجوغي أو بريزون أفيك إل أفيك إل إذا نتكلم عن فعل غولي أنه مصرف في الحاضر مع إل ستادير لا تخوازيام بيرسون دي سينجلي إذا نتكلم عن الضمير الثالث للمفرد. Alors, on a ici la balle roule. La balle roule. Idan indana al-kura tatadahraj. Exactement comme la roue. Exactement comme la roue. Comme la roue. Idan tamaman kama taf'al al-ajala. Idan on a la balle roule. Après on a la mer. La mer coud. Taba natkalam huna al verbe coudre. Le verbe coudre. Yani fi'l خاطئ يعني خيط. إذا نتكلم عن فعل كما نقول خاطئ. إذا نتكلم عن لو فيرب كودر. طبعا في البريزون نقول جو كو تي كو إيل كو نو كوزون نو كوزون فو كوزي فو كوزي إيل كوز إيل كوز. لو فيرب كودر أنه يصرف بهذا الشكل. طبعا هنا تنتحدثوا على لو فيرب كودر. إذا نتكلم عن لو فيرب كودغ إذا فعل خاطئ ولا نتحدث عن لو فيرب كودي أنك تتقوش شي حاجة على شكل كود. تتقوش شي حاجة أنك تجعل شيئا على شكل كود تجعل عنده واحد الكود هنا.
هذا لو فيرب كودي. اما هنا فنتحدث عن لو فيرب كودغ، يعني فيها الخطأ هو اللي عندنا هنا لا مير كو، اذا نتكلم عن الام انها تخيط. ثم عندنا لا بول، لا بول فوالا سي لا بول، فوالا سي لا بول. اذا عندنا لا بول ابرونا voici la poupée domina. Voici la poupée. Voici la poupée domina. إذن عندنا ها هي دوميت مينا. Voici la poupée domina. إذن عندنا كلمة poupée، عندنا كلمة pool، ثم عندنا كلمة كو، أنها تتضمن أو، تتضمن صوت أو كما رأينا هنا. Après on a des mots avec our. Après on a des mots avec our. بعد عندنا كلمات مع our. Comme exemple, une balle pour René. Une balle pour René. إذن عندنا كرة من أجل René. إذن هذه الكرة هي خاصة بروني. Une balle pour René. Après on a René court. Comme nous venons de le voir. Pour l'instant, on est venu de voir René court. Et donc, il y a un peu René court. René court. On a ici le verbe courir. Et donc, on a fait le gérard. On sera fait présent. Après, on a la cour de l'école. La cour de l'école. La cour de l'école. Et donc, on a sahat al madrasa. La cour de l'école. إذن عندنا ساحة المدرسة. Et enfin, on a bébé est lourd. Bébé est lourd. إذن عندنا الرضيع هو كيفاش هو؟ لور، أنه ثقيل. ثقيل. Bébé est lourd. نقول عن شيء بأنه لور. في المؤنث نقول لورد. تنزيد واحد أنا وبالتالي هاد الضغط تولي تقرا. في المؤنث غنضيف واحد او هنا وبالتالي هاد دي غتولي تقرا او خاصه بالتانيث. اذا عندنا بيبي اي لوغ، كلمه بيبي هي كلمه مذكره، اذا سنقول عنه لوغ. اون رومبلاسون بيبي بارمينا كيس كون فادير، بتعويضنا لكلمه بيبي بمينا كيس كون فادير، ماذا سنقول؟ اون فادير مينا اي لورد. مينا اي لورد، سنقول بأن مينا ثقيلة. طبعا طبعا كما قلنا سنضيف أ، وبالتالي الضي ستقرأ. إذا حتى لا نطيل نكتفي بهذا القدر، نلتقي في الفقرة القادمة. حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.